مدام منسيات عبريد يرنا أبزز لكم سلام نعكم يكون خبركم سمعتي رديرنا بحفشة بفلاي كأتختاتلت مدام منسيات كما يتغنيو حموس كوينو نعكم يكون يوم سبلنا مدبات حزنا بساعتنا ترغيبنا لنا كسافت أمي مدباتنا مسانا خد سنحو بخبر زعدمكم أخبرت محري سنة أنحوت مدام منسيات عبريد يرنا انتاين بخميني خاتب الديلكا بدالي خاخة منيو بزح اوان ناب تيك توك بدهو ويكا افلي زبالة مزاناقعي كم تواسقو سعسعيت قلدي ويون كالق كابو زفلة قوم نقر زحزلة فيديو انت دا اتفنين حبيبون بأشحت سقوط سبات يدقاقمو كابتوم زدقاقمو مبزحتهم مزاناقعتن مسحاقاتن كخونن كلو حاليفهم جن برق زخونو أتحسسبا بزحات كغيرو زخولو ملأختات أبوش تخاليتات كم حلالفو يقط بخائم كم تلمود أب حدا أوان كل التوارحي ندحريت أبزي ملأك زي مالتيو حانتي بزحات أبزي حقروم زنوبرو سدتنياتات زدقاقموا حساب بفيديو تسنيا حبيبا نيرا اتحساب حانت سوريويت من إسيا العلاتا اتزل على حساب كأ بقانق أداتيو كم أندا بلدما بزحات بستفلالي قانقاتات بفلاي كأ بقانق إنجليش سعيبمو اتي بفلي زبالة موزيكان سئلن زقربة ملأختي أرأستو بسنكخا يزبل دحرتي بسنكخا زبل صحف دما سئلي نايت التنكي يرأى اتا سورياويت كم مخنيات كل شجر تتقصو زنبرت أبها جرازولو بريزيدنت بشير الأساديو بسنكخا عدو بوي حديقة بسنكخا سدرا بيتي تفلاليوم بسنكخا زفتوهم أبقت معيني موت وسيدوهم بسنكخا سدتنيات السمي بسنكخا مأزنين مزعين تأفي إنيات بلو إزم الأختزي بصحفن بسألني زقلت حانتي كالا أفغاناوي الدما تمساسال مالأختي تحلف ناتاقنا نحنا زبل نحبار مالأختي بسنكخا هاقرنا حديقنا بسنكخا أبقى رأسنا تسفى أوريسنا بسنكخا زي ما هاقراو مزمونان حبر بانديرانان تأفي إنات بلو نتيا ورحنا حسانا كل تشحن عسران حدن عامة محرت بإسلام وعدوق طالبان كابسلت آنو تأليو ناب إمارات عرب زهادمة بريزيدنت أشرف غهاني كابزم كلهم نعيز عجبني حدا إرتراو من إساينيرو بتمساسال قدما نسأل إسياسا فورك تأكيعو اتتأنكي نسخا خايبلو بسنكخا هاقري حديقة بسنكخا سدتنيا تبايلة بسنكخا عدو بويكونا سدراي كبت سحن كرئن أي كألن يبلو اتمن إساي بقمت ود 23 عامت هبيلو يخون من إسايات كاب عدنا دحر موتا أبدوبات أسقرتي نسهران اللي بيانزوس قرودما سمسرتن كالوتن كم بدلتن أقافعتن تدقاقيمو زعل العلالاتيو برقز زوما السقاقر تدق سبات كابز تتقسى نقرات نتس أيكونون قنت تأنكي انتاي يزبل بزحة تكرو دارقاي وهابون يخبها لكال اتقند مخنيات نايز خون زخل أبعدنا نكلنا انتاي يمثلنا انتاي يخا قديتانا زبل مبقتاويان مسلاتنان قديتاتاتنان نفلتهم أي نبرنان قبر أي تكبر بزبل أمر ترح زبلو خان زأزوزو خان كوين كاتنبر سلزي أبعدنا نبدل دينا زلنا أي نبدلن بزوح أي نتسرلنا نيرو نتتقديد كا مقبار كم نبور تقبلنا يو دارقا بحلنا خوينو خا كبحل كأل ولا كوا حلنا خازيك أبولون بعين خا التريون بزوح قعصا تحلف انتلا خاون نايزفت آريو ويتحتاتيو من مخانو أي تفلتن اتبع بيئو خا انتاي تبدل كالو خا مللاي يقمكا بقبوء تمرتيك كاتاتل أخول نقحات حلنا بزعبا تمرتي أي مهارونون كيتبل تمهيركا كل حدايو بزبل حساب أأمرخا أبسويتن أفراين أبزخون عدميو تحاتيبيو كم من إسي قطباو حارنات يبلين ساريحي نبسين سدراين كلوت أي كألكون كيتبل دما نبوت أي هاجرات انت خير كاترح دخنت كم تبارا أبرئسخات وغيرو أبتارست ولدنا زخونت هاجرنا سرحنا كم زين لوتن حتيتنا كم زين ملسلنان
ተማሂርና ከም ዘይንምዕብለላን ሓዳር ጌርና ቆልዑ ክንወልድ ከመሳሒታ ከም ዘሸቁረናን ልምድናን ባህሊ ተሓሳስባናን ኮይኑ ስለዚ ድማ መን በዲሉካን ብኸመይ ተበዲልካን ከተለሊ እትጽገም እዚ ኣብ ቲክቶክ ርእሱ ደፊኡ ምስሉ ሓቢኡ ብደረቕ ስእሊ መልእኽቱ ዝሕልፍ ዝነበረ መልእሰይግና በዳሊኡን ብኸመይ ተበዲሉን ዘጽንዐ ይመስል ብሰንክኻ ስደተኛ ተባሂለ ወይ ስደተኛ ኮይነ እወ ስደተኛ ካብ ምዃን ንላዕሊ በደል ክህሉ ኣይክእልን እዩ ኩሉ ተሪፉስ ስደተኛ ኾንካ እንተለኻ ጥራሕ ሓደ መረበድካ ክትሓድግ ኣብ ሓድሽ ዓዲ ታተልካ ከም ህፃን ሰንከልከል ክትብል ዓድኻ ክትናፍቕ ዝገበረካ ሓደ በዳሊ ኣሎ ማለት እዩ ብምህርትን ምንባብን መሰረታውያን ንኣእምሮና ንቕሓት ክምህሩ ዝኽእሉ ነገራት እዮም እዞም ዝተጠቕሱ ኣድላይነቶምን ኣገዳስነቶምን ኣብ ንእስነትካ ኣብ ኣእምሮኻ እንተዘይተቐሪጾምልካ መምሃራንካ ወይ ወለድኻ ነዚ ኸተግብሩ ምሉእ ዕድላት እንተዘይተዋሂቦም ካብዚ ንላዕሊ በደል ክህሉ ይክእልን እዩ ስድራ ቤት ኣብ ፈቐድኡ ፋሕ ክትብል ንቡር ኮይኑ ኣይፈልጥን እዩ እዚ እውን በደል እዩ ጠንቁ ኸኣ እቲ መሪሕነት ናይ ተዓዲ እዩ ምኽንያቱ እዞም ኩሎም ዝተዘርዘሩ ናይ ምትግባር ሓላፍነት ዘሎ መንግስቲ ስለ ዝኾነ ቅንያቱ ቅንያት 24 ጉንበት መዓልቲ ናጽነት ኤርትራ እዩ ኣብ ኤርትራ ካብ መዓልቲ ናጽነት ንላዕሊ ዝኸበረ ዕለት ክህሉ ኣይክእልን እዩ ስለ ዝኾነ ድማ ኣብ ቅንያት እዛ መዓልቲ ዝሃለዎ ሽግር ይሃሉ ዳርጋ ኣብ ልቢ ኩሉ ሰብ ሓጎስን ሓበንን ኣብ ገጻት ብዙሓት ከዓ ፍሽኽታ ዘይትጠፍእ እቶም ቅድሚ 91 ዓመተ ምህረት ናጽነት ኤርትራ ክትመጽእ እንከላ ዝዝክርዎ ድማ ብፍሉይ እቲ ናይ ሽዑ ድባብ ክገልጽዎ ከለዉ ፍልይ ዝበለ ስምዒት እዩ ዝፈጥረልካ ኣከባብራ መዓልቲ ናጽነት ኤርትራ ካብ ዓመት ንዓመት እናተፈላለየ ኸይዱ ምስኡ ዝለዓል ዝተፈላለየ ኣጀንዳታት ከዓ ከምኡ ኣብ ቅነ 24 ጉንበት ኩሉ ግዜ ግፋ ኣሎ መንእሰያት ብፍላይ ከዓ መንቀሳቐሲ ወረቐት ዘይብሎም ልቦም መሊእሎም ኣብዛ ቅንያት ክዛወሩ ኣይክእሉን እዮም እንተኾነ እዚ እውን ከም ንቡር ስለ ዝተወስደ እዛ መዓልቲ ናጽነት ኣብ ዋጋ ዕዳጋ ኣይተኣቱን ነይራ ምኽንያቱ እዛ መዓልቲ እዚኣ ዳርጋብ ኩሉ ልቢ ኤርትራዊ ቅድስቲ መዓልቲ ኮይና ተጻሒፋ እያ ንኽብራ ተዘይሙ ተሓዲሙ ተዓሊሉ ወዘተ ወላ እውን እቶም ናብራ ኤርትራ መሪርዎም ንስደት ዘምርሑን ኣንጻርቲ ናይ ኤርትራ ስርዓት ኣብ መሳርዕ ደንበ ፍትሒ ዝተሰለፉን መንእሰያት ቅድስና እዛ መዓልቲ ከይተራኸሰ ንዓመታት ቀጺሉ እዩ ኣብ ዝሓለፈ 5 ዓመታት ግን ኣይከም ቀደሙን ብዙሓት መንእሰያት ብዛዕባ መዓልቲ ነጻነት ክጠራጠሩ ጀሚሮም ኣብ ክልተ ሓሳብ ድማ ተገማሚዖም መዓልቲ ናጽነት ዝበሃል የለን ግዝኣት ስርዓት ኢሳያስ ሓደ ኢሉ ጀመረሉ እዩ ዝብሉን ናጽነት ብዋጋ ደም ንጹሓት መጽያ እቲ ዝተረፈ ምርግጋጽ ሓርነት ከዓ ናይቲ ዝቕጽል ወለዶ እዩ ነይሩ ዝብሉን እዚ ፍልልይ እዚ እናገፈሐ መልክዑ እናቐየረ ክሳብ መበል 31 ዓመት ጽምብል በዓል ናጽነት በፂሒሎ ቅነ 24 ጉንበት ተኸቲሉ ኣብ ዝቕነዚ ድማ ኣጀንዳ ኩሉ ኮይኑ ዝቐነየ መዓልቲ ናጽነት ምኽባር እግባእ ድዩ ኣይግባእን ዝብል እዩ ብዙሕ ሰብ ድማ ረርኢቱኡን ምኽንያታውነቱን ይህበሉ ካብዚ ሓሊፉ ግና ናይ ሎሚ ዓመት መዓልቲ ናጽነት መቀያየሚ ክኸውን ክኢሉ ዘሎ ይመስል እዚ ክኸውን ዝኾነሉ ቀንዲ ምኽንያት ድማ ኣብ ሊብያ ኣብ መቃቕሮ ህይወትን ሞትን ኮይኖም ኣብ ኤምባሲ ኤርትራ መዓልቲ ናጽነት ኤርትራ ከብዕሉ ኣብ ኢንተርኔት ምስ ተዘርግሐ እዩ ዝሓለፈ ዓመት ወታደራት ሊብያ ኣብ ልዕሊ ስደተኛታት ዘውረድዎ ግፍዒ ተኸቲሉ ብዓሰርተታት ኣሽሓት ዝቁጸሩ ኣብ ዝተፈላለያ ሃገራት ዝርከቡ ኤርትራውያን መንእሰያት ንስለብ ሊብያ ዘለዎ ኣሕዋቶምን ደቂ ዓዶምን ኣብ ጽርግያታት ወፂኦም ድምፂ ኮይኖሞም ስለዚ ሕጂ ኣብኡ ኮይኖም ክስዕስዑ ምርኣይ ብዙሕ ሰብ ኣይተዋሕጠሉን ድሕሪ ሕጂ ንዝመጽእ ሽግር ጎኒ ክኾንዎም ድዮም ዝብል ነገር ከዓ ኣብ ምልክት ሕቶ ከኣቱ ኢሉ ብዝኾነ ግን ነዚ ሕምብር ጅሉ ዝኾነ ኩነት ተሓታቲኡ እቲ ኣብ ዓድና ዘሎ ስርዓት እዩ ምኽንያቱ ህዝቢ ብምሉእ ልቡ ሓንጎፋ ኢሉ ዝተቐበሎ ናጽነት ካብኡ ሓሊፉ ጎረባብቱን ዓለምን ዘዛረበ ህርፋን ናጽነት ከም ቅድስንኡ ዝተቐበሎ ናጽነት ኣማኢት ኣሽሓት ደቁን ንብረቱን ዝኸፈለሉ ናጽነት ርኡን ኣስተማቒሩን ከይጸገቦ ብሰንኪቲ ስርዓት ዝተኸተሎ ናይ ጥልመት መንገዲ ኣብዚ ኩነት ዝወዲቕና ማለት እዩ ልክዕ ከምቶም መንእሰያት ዝበልዎ ድማ ብሰንኪኻ ዓድና ሓዲግና
بسنكخا ناي حبار تاريخنا جግንነትናን تبرزو بسنكخا حبرتات بانديراتاتنا بزيحو بسنكخا امنتنا توسيدو بسنكخا ناي حبار طقمنا طفينا بسنكخا اب هلخ تزميتنا وزت እንዳበልና ነቲ ብሰንኩ ዘለና ይህሉ ኩነታት ጠንቁ ብምፍላጥ ናይ ሓባር ጸላኢና ምዃኑ ክንግንዘብ ንኽእል ዘይከሓት ግን እትዋጋ ተኸፊሉ ኤርትራ ኸኣ ብቋንቋ ክትመሓደር ጀሚራ እቲ ኣብ ግዜ ቋንቋ ዝተፈጠረ ግፍዕን ጉዕፀፃን ከይረሳዕና ኤርትራ ካብ ግዝኣት ባዕዲ ወፂእኪ ኽሞ ካብ ዘለኹ ግዝኣት ወፂእኪ ናትክን ናይ ዜጋታትክን ሓርነት ጽምብል ሃይልኪ እትጅምሩሉ ዓመት ርሑቕ ኣይግበሮ ንብል እዚ ድምፅ ራድዮ ኤረና እዩ ዝኸበርኩም ተኸታተልቲ መደብ መንእሰያት ንሎም ዘዳለናዮ መደብ ከም ዝተኸታተልኩሞ እዩ ነይሩ ክሳብ ዝመጽእ ሐሙስ ምስ ተረፉ መደባት ረዲኤርና ንሓድጋኩም ሰናይ ቀን መደብ መንእሰያት ኣብ ሬድዮ ኤረና